کراچی ءَ پاکستان امریکن کلچر سینٹر ءِ نیمگ ءَ ماحول دوست مہم پلانٹیشن ڈرائیو فار گرین پاکستان بندات کنگ بوتگ۔ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ شجرکاری ءِ مہم ءَ ہاسیں دعوت ءِ سرا ہوار بوتگ۔ پی اے سی سی ءِ اے مہم ءِ مول ءُ مراد کراچی ءَ سرسبز ءُ شاداب کنگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ سردار اختر جان مینگل ءِ نام نو فلائی لسٹ ءَ چہ نہ کشگ ءِ معاملہ ءِ سرا توہین آمید گس پٹیشن گوش داشتگ۔ چیف جسٹس روزی خان بڑیچہ ءُ جسٹس سردار احمد حلیمی ءِ سرا ہوار بینچ ءَ کتگ۔ درخواست گزار ءِ وکیل ساجد ترین ءَ ایڈوکیٹ ءَ دلائل پیش کتگ ءُ گوشتگ کہ آمید گس ءِ فرمان ءِ باوجود بی این پی ءِ سروک ءِ نام نو فلائی لسٹ ءَ چہ کشگ نہ بوتگ۔ حبی ءِ تحصیل لہڑی ءَ سولنگی ٹولی ءِ نیام ءَ تیرگواری، یک مردمے بیران ءُ یک زالبولے ٹپی ایں ءُ زالبولیں مردم ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ ویل ءَ پد ملزماں جستگاں۔ بیران بوتگیں مردم ءِ پجار خادم ولد سنگت ءِ نام ءَ بوتگ۔ بلوچستان اکیڈمی ءِ نوکیں ماڑی ءِ افتتاح، بلوچستان ءِ پیسریگیں سروزیر ءُ نیشنل پارٹی ءِ بنجاہی صدر ڈاکٹر مالک ءَ کتگ۔ ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ کہ اکیڈمی ءِ واستہ مزنیں ہالے جوڑ کنگ ءِ نوکیں اسکیم ءِ سرا کار برجاہ ایں۔ آئی ءَ چہ وتی فنڈ ءَ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ وسیلگ ءِ واستہ 50 لکھ کلدار داتگ۔ حب ءَ انتظامیہ ءِ نیمگ ءَ بازیں رکشہانی گرگ ءِ ہلاف ءَ رکشہ یونین ءِ نیمگ ءَ مندرا چوک ءَ ننداک جنگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ رکشہ یونین ءَ گوشتگ کہ انتظامیہ ہمک 15 روچ ءَ رند شہر ءَ رکشہاں گیپت ءُ چالان کنت، مارا رکشہانی قانونی باضابطہ آرگ ءَ تیار ایں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ میرٹ ءِ دیمروی ءُ سروس ڈیلیوری گہتری ءَ چہ مہلوک ءُ ورناہانی حکومت ءِ سرا بیسہ بحال بوت کنت ءُ یک شفاف نظام حکومت جوڑ بوتگ۔ تعلیمی ادارہاں ٹرانسپورٹ ءِ فراہمی یک وابے بوتگ، ہما کہ مروچی حقیقت جوڑ بوتگ، وہدے کہ تعلیم خصوصاً تعلیم نسواں حکومت ءِ اولین ترجیح ایں۔ بلوچستان ءِ بازیں دمگ انگت ءَ لین ءِ آسراتی ءَ چہ زبہراں۔ ہما دمگاں کہ لین ہستیں، اودا کلاکانی کلاک لوڈ شیڈنگ ایں۔ مہلوک تکانسراں۔ بلوچستان ءَ بازیں انچیں دمگ ہستاں کہ اودا کمبہ ہستاں، بلے ایشانی تہا بجلی نیست۔ بلوچستان یونیورسٹی ءَ ورناہانی ادبی صلاحیت ءِ دیما آرگ ءُ آیانی ساچشتی واہشاں ساڑاہگ ءِ واستہ یک سیمینارے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ اساتذہ، نودربر ءُ ادبی مردماں بہر زرتگ۔ جیکب آباد ءِ دمگ پنو بٹی ءِ دمگ ءَ مردمانی بنکی جیڑہ گیش ءُ گیوار نہ بوگ ءِ ہلاپ زہرشانی کنگ بوتگ۔ اے درگت ءَ زہرشانی کنوکاں گڑھی خیرو روڈ ءِ سرا زہرشانی کنان ءَ ٹائر نظر آتش کتگاں۔ زہرشانی کنوکاں گڑھی خیرو ءِ ہوار مہلکہ دمگ ءَ گوستگیں 20 سال ءَ چہ کجام ہم دیمروی کار نہ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ زیر صدارت بنجاہی کابینہ ءِ دیوان ءِ توار کنگ ءِ گمان۔ مزن وزیر ءِ زیر صدارت دیوان بوتگ، 27می آئینی ترمیم ءِ سرا غور بیت۔ بنجاہی کابینہ ءِ ترمیم ءِ مسودہ ءِ باضابطہ ءِ منظوری دئیگ بیت، اتحادانی مطالبات ہم کابینہ ءِ دیما ایر کنگ باں۔ چیئرمین پی ٹی I barrister گوہر ءَ گوشتگ کہ 27می آئینی ترمیم ءَ صوبائی وت مختاری ءِ کار دارگ مہ بیت، صوبہاں وتی قوانین جوڑ کتگاں، ایشی تہا عمل داخل دئیگ ءِ ضرورت نہ ایں۔ آئی ءَ گوشتگ کہ ما 27می آئینی ترمیم ءِ مخالفت ءَ کنیں، انگت ءَ مارا سرپدی نیست کہ 27می آئینی ترمیم ءِ ڈرافٹ چی ایں۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ قطر ءَ خطہ ءِ امن ءِ ہاترا خاصیں ثالث ءِ کردار ادا کتگ۔ قطر ءِ سہولت کاری ءَ چہ افغان امن ءِ راہ ہموار بوتگ۔ خطہ ءِ امن، مکالمہ ءِ دیمروی ءِ ہاترا قطر ءِ تعمیری کردار ساڑاتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ این ایف سی ایوارڈ ءِ 18می ترمیم ءِ رول بیک کنگ ءِ کوشست ءِ مخالفت ءِ جار جتگ۔ کراچی میڈیا ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ این ایف سی ایوارڈ 18می ترمیم ءِ رول بیک بوگ ءَ نیل ایں۔ ایشی ءَ پیسر سر وزیر مراد علی شاہ ءَ سندھ ءَ طلبہ ءِ حاضری ءِ مانیٹرنگ کنگ ءِ واستہ ڈیجیٹل نظام ءِ بندات کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ نیپرا ءِ کے الیکٹرک ءِ ہلاف آئی ءِ ملٹی ایئر ٹیرف ءِ کمی درگت ءَ کجام ہم وڑیں کاروائی ءَ چہ دارگ بوتگ۔ سندھ ہائی کورٹ کیس ءِ سماعت جسٹس محمد اقبال کلوڑی ءِ سروکی ءَ دو باسکی بینچ ءَ کتگ۔ بینچ ءَ وزارت توانائی، نیپرا ءُ ایدگہ 19 نومبر ءِ نوٹس شنگ کتگ۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ سرکار ءِ نیمگ ءَ انگت ءَ 27می آئینی ترمیم ءِ بابت ءَ شور ءُ سلاہ کنگ نہ بوتگ۔ 27می آئینی ترمیم ءِ ڈرافٹ دیما کئیت انت، چریشی ءَ پد ما چاریں مارا انگت ءَ مسودہ نہ رستگ۔ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ 27می آئینی ترمیم ءِ بابت ءَ انوں ہچ وڑیں گپ کت نہ کنیں۔ دیم ءِ ہفتگ ءَ آئینی ترمیم ءِ ہچ وڑیں ڈرافٹ دیما نیتکگ۔ بلاول بھٹو ءِ حق ءَ انت کہ وتی ہیال ءَ درشان کت کنت۔ درستیں گل ءَ شور ءُ سلاہ ءَ پد ایشی ءِ ڈرافٹ دیما کئیت۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ کہ پاکستان ءُ ہندوستان ءِ جنگ ءَ ہشت گراب دور دئیگ بوتگ۔ لہتیں روتاکاں داتگ انت کہ ہفت یا ہشت گراب دور دئیگ بوتگ۔ یک روتاکی ءَ ہال شنگ کتگ کہ ہفت گراب دور دئیگ بوتگ، یک تاوان رستگ۔ روتاک ءِ نام ءَ نہ گراں، بلے گیشتریں ہال دروگ بوتگاں۔ دوئیں ملکانی جنگ ٹیرف ءِ کمک ءَ داشتگ۔ ملک ءَ درقانونی جہمنند ءُ افغان شہریانی ہلاف کاروائی برجاہ۔ بنشون ءِ ردا جعلی پاکستانی شناختی کارڈ ایر کنوکی افغان شہری نادرا ءِ نشانگ ءِ سرا اتکگ۔ ہاسیں سافٹ ویئر وسیلہ ءَ مشکوک شناختی کارڈ نشاندہی کنگ بوتگ، چریشی آسر ءَ 2.5 لکھ ءَ چہ گیش مردم جعلی پاکستانی شناختی کارڈ ایر کنگ ءِ انکشاف بوتگ۔ ایجنٹاں زر زوران ءَ درملکیانی ریکارڈ جم داتگ۔ فلیپائن ءَ زورا روانی طوفان کلانگی ءَ مزنیں تباہی آورتگ۔ میاں استمانی ہال رسانکدار ءِ ردا فلیپائن فوج ءِ ہیلی کاپٹر جزیرہ منڈونا ءِ دمگا کپتگ ءُ تباہ بوتگ۔ درستاں گیش تباہی جزیرہ سوبو ءَ بوتگ۔ اودا 39 مردم ڈبتگ ءُ بیران بوتگ۔ جزیرہ بوہول ءَ چہ یک بیرانی ءِ ہال اتکگ۔ انگت ءَ 10,000 ءَ چہ گیش مردم محفوظ جاہاں سر کنگ بوتگ۔ حکومت بلوچستان ءَ ہیلی کاپٹر ءَ ٹریکٹر ءَ گوں برگ ءِ ویڈیو وائرل بوتگ۔ سوشل میڈیا ءِ سرا حکومت بلوچستان ءِ ہیلی کاپٹر ءَ ٹریکٹر ءَ چہ برگ ءِ وائرل ویڈیو ءِ تہا زانگ بیت کہ بلوچستان حکومت ءِ ہیلی کاپٹر ہما کہ سروزیر بلوچستان ءَ صوبہ ءِ وزرا ءُ افسران ءَ صوبہ ءِ جتا جتائیں دمگاں تر ءُ تاب ءِ ہاترا کارمرز بیت۔ گھوٹکی ءَ رونتی کچہ ءِ دمگا سے قبائلانی نیاما جنگ ءُ چوپ بوتگ۔ اے نیاما تیرگواری بوتگ۔ تیرگواری ءَ شش مردم بیران ءُ ہشت ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ٹپیانی تہا دو زالبول ہم ہوار انت۔ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ پولیس ءَ گوشتگ کہ سے قبائلانی نیاما کوہنیں دژمنی ءِ سبب ءَ ویل پیش اتکگ۔ ویل ءِ گر ءُ دار کنگ ءِ واستہ پولیس ءِ مزنیں کچے سر بوتگ۔ 27می آئینی ترمیم ءِ منظوری ءِ تنازع ءَ مزن وزیر ءُ پیپلز پارٹی ءِ راہشون ءِ گند ءُ نند طے بوتگ۔ اے گند ءُ نند ءَ مزن وزیر ءِ کارگس ءَ بی پیپلز پارٹی ءِ ڈل ءَ گند ءُ نند ءَ پد ڈل ءِ سی اے سی ءِ دیوان ءِ ساڑی بوگ ءِ ہاترا کراچی ءَ روانہ بیت۔ بنشون ءَ اے گوشتگ کہ گند ءُ نند ءَ 27 آئینی ترمیم ءِ درگت ءَ تجاوز ءِ سرا گپ بوتگ۔ پیپلز پارٹی ءِ ڈل ءَ وتی تجاوز مزن وزیر ءِ دیما ایر کتگ انت۔ دومی نیمگ ءَ حکومت ءَ 27می آئینی ترمیم ءِ منظوری ءِ ہاترا سرجمیں کوشست کنگ ءَ انت۔ لیاری فٹبال اکیڈمی ءَ وتی جوانیں کارکردگی ءِ راہ برجاہ دارگ ءَ سنگاپور کپ 2025 ءِ سیمی فائنل ءَ سر بوتگ۔ سنگاپور ءَ بوؤکیں ایشیا مزن ورنا فٹبال ٹورنامنٹ ءِ بوائز انڈر 16 ایونٹ ءَ اکیڈمی ٹیم فائنل ءَ سر بوتگ۔ رستگیں ہالانی ردا لیاری فٹبال اکیڈمی ءِ ٹیم ءَ سکیں گرانیں مقابلہ ءَ پد کوارٹر فائنل ءَ انڈونیشیا ءِ مزنیں ٹیم ءَ ایف سی آر ءَ شکست داتگ۔ اے مقابلہ مقرر کتگیں وہد ءَ 0.0 ءَ چہ مھکم بوتگ، بلے واتر پینالٹی شوٹ آؤٹ ءِ وسیلگ ءَ چہ فیصلہ کنگ بوتگ۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ گوشتگ کہ آجوئی ءِ راہ ءَ وتی جان ندر کنوکیں کشمیریانی خراج تحسین پیش کناں۔ گوستگیں ہشت دہکاں چہ بھارت کشمیر ءِ سرا زوراکی کنگا انت، ہما کہ میاں استمانی قانون ءِ ہلاف ورزی انت۔ پاکستان کشمیریانی سیاسی، سفارتی، اخلاقی حمایت برجاہ داریت۔ یوم شہدائے جموں ءِ موہ ءَ وتی کلوہ ءَ آئی ءَ گوشتگ کہ 6 نومبر 1947 ءَ جموں ءُ کشمیر ءِ تاریخ سیاہیں روچے، ہما کہ مروچی داں یک تازہیں ریشے وڑا انت۔ نہ منتگیں اپوزیشن راہشون محمود خان اچکزئی ءِ سروکی ءَ اسد قیصر، علامہ راجہ ناصر عباس ءُ مولانا فضل الرحمان ءِ لوگ ءَ سر بوتگاں۔ اپوزیشن راہشونانی مولانا فضل الرحمان ءِ گوما گند ءُ نند، آئین ءِ ترمیم ءِ بابت ءَ گپ ءُ تران۔ گند ءُ نند ءِ مول ءُ مراد 27می آئین ءِ ترمیم ءِ حوالگ ءَ چہ اپوزیشن اتحاد ءَ را مھکم انت۔ لائن آف کنٹرول ءِ دوئیں نیمگ ءَ کشمیری مروچی یوم شہداء جموں ءَ دارگ بوگا انت۔ ڈوگرا فوج ءَ 6 نومبر 1947 ءَ جموں، کوٹوا، ادھم پور ءُ دگہ بازیں ضلعاں کشمیر ءِ مسلمانانی نسل کشی کنگ بوتگ۔ اے ہما وہد ءِ ویل انت، وہدے کشمیری مسلمان پاکستان ءِ نیمگ ءَ نقل مکانی کنگ ءِ واستہ مچ بوتگاں۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ بھارت در قانونی وڑ ءَ کشمیر ءِ سرا قبضہ کتگ۔ میاں استمانی برادری کشمیریانی سرا بھارتی ظلم ءِ سرا چماں نشانگ بداں۔ پاکستان جموں ءِ شہداء خراج عقیدت پیش کناں۔ صدر مملکت ءَ مزید اے ہم گوشتگ کہ پاکستان کشمیری عوام ءِ اخلاقی، سیاسی ءُ سفارتی حمایت ءَ برجاہ داریت۔ ما کشمیر ءِ مہلوک ءِ ہمکوپگ ایں۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ چہ نیشنل یوتھ اسمبلی ءِ ڈل ءَ گند ءُ نند کتگ۔ اے گند ءُ نند ءِ سروکی دانیال جیانی ءَ کتگ۔ گند ءُ نند ءَ ورناہانی کردار، قومی یکجہتی ءُ دیمروی ءِ عمل ءَ ہوار بوگ ءِ سرا گپ کنگ بوتگ۔ اے درگت ءَ گورنر بلوچستان ءَ گوشتگ کہ ورنا ملک ءِ باندات انت، وانگ ءُ زانگ ءُ تحقیق ءُ سماجی خدمت ءِ وسیلگ ءَ دیمروی ءِ تہا وتی کرد ءَ ادا بہ کناں۔ کلات ءِ دمگ سنگداس ءِ نزیک قومی شاہراہ ءِ سرا کار ءُ موٹر سائیکل ءِ ڈک ورگ ءِ سبب ءَ دو مردم بیران، وہدے کہ دو ٹپی ءُ لاش نادراہ جاہ ءَ سر کنگ بوتگاں۔ اے درگت ءَ کلات پولیس گیش کاروائی کنگ ءَ انت۔ بلوچستان ءِ 11 ضلعاں گوستگیں 10 ماہانی نیام ءَ 80 درسد کم ہور بوگ ءِ سبب ءَ محکمہ موسمیات ءَ ڈکالی الرٹ شنگ کتگ۔ نیشنل ڈراؤٹ سینٹر ءِ نیمگ ءَ شنگ کتگیں سرکلر ءِ رد ءَ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ 11 ضلعاں گوستگیں 10 ماہانی نیام ءَ 80 درسد کم ہور بوتگ۔ محکمہ موسمیات ءِ رد ءَ ڈکال ءِ سبب ءَ کشت ءُ کشار ءِ پڑ ءَ ہم اثرمند بوتگ۔